خىتاي كوممۇنىست رېجىمى 20-قۇرۇلتىيى مەزگىلىدە شەرقىي تۈركىستاندا ئىلگىرى داۋام قىلىۋاتقان تېررور سىياسىتىنى داۋاملىق ئىجرا قىلىۋاتقانلىقىدىن بېشارەت بەرگەن. ئاتالمىش شىنجاڭ ۋەكىللەر ئۆمىكى 20-ئۆكتەبىر ئېچىلغان مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇخبىرلارنىڭ سوئالىغا جاۋاب بېرىپ، ئاتالمىش جۇڭخۇا مىللىتى ئورتاق گەۋدىسى ئېڭىنى مۇستەھكەملەش سىياسىتىنى داۋاملاشتۇرۇۋاتقانلىقىنى تەكىتلىگەن. خىتاي خەلق تورىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈشىچە، 20-ئۆكتەبىر كەچتە 20-قۇرۇلتاي ئاخبارات مەركىزى 5-مەيدان كوللېكتىپ ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزگەن. يىغىندا ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ مۇئاۋىن سېكرېتارى، تەشۋىقات بۆلۈمىنىڭ باشلىقى جاڭ چۈنلىن، چىڭخەي، نىڭشيا ۋە باشقا خىتاي ئۆلكىلىرىنىڭ ئۆمەكلىرى بىلەن بىللە كوللېكتىپ زىيارەتكە قاتناشقان. بۇ ھەپتە كانادا پارلامېنتى خىتاينىڭ زۇلۇمغا ئۇچرىغان ئۇيغۇرلار ۋە باشقا تۈركىي مىللەتلەرنىڭ مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن يېڭى تەدبىر ئېلىشنى مۇزاكىرە قىلىدىكەن. يەر شارى پوچتا گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، 26-ئۆكتەبىر چارشەنبە كۈنى كانادا پارلامېنتى لىبېراللار پارتىيىسىگە تەۋە پارلامېنت ئەزاسى سامىر زۇبەرىنىڭ تەكلىپىنى مۇزاكىرە قىلىدىكەن. بۇ تەكلىپتە خىتايدىن قېچىپ تۈركىيەدە پاناھلىنىۋاتقان ئۇيغۇرلاردىن 10 مىڭ ئادەمنى كاناداغا ئورۇنلاشتۇرۇش چاقىرىق قىلىنغان. مۇستەبىت شى جىنپىڭغا يېقىن كىشىلەر يېڭى پارتىيە رەھبەرلىرىدە مۇھىم ئورۇنلارغا تەيىنلەنگەندىن كېيىن، پاي بازىرىدا ئەندىشىلەر كۈچەيدى. خىتاي خەلق پۇلىنىڭ دوللارغا بولغان نىسبىتى چۈشۈش بىلەن بىر ۋاقىتتا، خىتاي پاي بازىرىمۇ تۆۋەنلىدى. خىتاي قۇرۇلتىيىدىن كېيىن خوڭكوڭدىمۇ ئەندىشىلەر پەيدا بولدى ۋە پاي بازىرىدا چۈشۈش كۆرۈلدى. خوڭكوڭنىڭ خاڭسېڭ كۆرسەتمىسى 4 پىرسەنتتىن كۆپرەك تۆۋەنلىدى. خاڭسېڭ تېخنىكا كۆرسەتمىسى 6 پىرسەنتكە يېقىن تۆۋەنلىدى. ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى خىتايغا مۇناسىۋەتلىك ئۈچ ئوخشىمىغان دېلوغا قارىتا ئەيىبلەش ئېلان قىلدى. باياناتتا گۇ چۈنخې ۋە چىڭ ۋاڭ ئىسىملىك ئىككى خىتاي ئىستىخبارات خادىمىنىڭ نيۇ يوركتىكى بىر خىتاي شىركىتى ئۈستىدىن قىلىنغان دېلوغا مۇناسىۋەتلىك ھۆججەتلەرنى ئوغرىلىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. بۇنىڭدىن باشقا، بۇ كىشىلەرنىڭ FBI ئۈچۈن ئىشلەيدىغان بىر كىشىگە 61 مىڭ دوللار بىت تەڭگىسى تۆلەپ پارا بەرگەنلىكى ئوتتۇرىغا چىققان. خىتايغا چېتىشلىق باشقا دېلولاردا جەمئىي 13 ئادەم تۈرلۈك جىنايەتلەر بىلەن ئەيىبلەنگەن. فېدېراتسىيە تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كرىس ۋارى بۇ كىشىلەردىن 10 نەپىرىنىڭ ئىستىخبارات خادىملىرى ئىكەنلىكىنى بايان قىلدى. ئەنگلىيەدىكى ھاكىمىيەت بېشىدىكى كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ رەھبەرلىك رىقابىتىدە غەلىبە قىلغان رىشى سۇناكنىڭ ئەنگلىيەنىڭ يېڭى باش مىنىستىرى بولۇش ھىندىستاندا خۇشاللىق ۋە ئىپتىخارلىق بىلەن قارشى ئېلىندى. ھىندىستاندىكى ئىجتىمائىي تاراتقۇ ۋە تېلېۋىزىيە قاناللىرى 42 ياشلىق سۇناكنىڭ مۇۋەپپەقىيىتى توغرىسىدىكى خەۋەر ۋە ئىنكاسلار بىلەن لىق تولدى. ئۇنىڭ ھىندىستانلىق بولۇشى ۋە ئېتىقادى ئالاھىدە دىققەتنى تارتتى. ھىندىستان باش مىنىستىرى نارېندرا مودى تىۋىتتېردا سۇناكنى تەبرىكلەپ، دۇنياۋى مەسىلىلەردە يېقىندىن ھەمكارلىشىشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى ئېيتتى. خىتاي يەر تەۋرەشنى تەكشۈرۈش ئىدارىسى تورىنىڭ خەۋىرىدە بىلدۈرۈشىچە، 23-ئۆكتەبىر شۇ جاي ۋاقتى سائەت 22دىن 53 مىنۇت ئۆتكەندە، شەرقىي تۈركىستاننىڭ خوتەن ۋىلايىتى گۇما ناھىيەسىدە 5.1 بال يەر تەۋرىگەن. تەۋرەش مەركىزىنىڭ چوڭقۇرلۇقى 17 كىلومېتىر ئىكەن. خىتاي رېجىمى تېخىچە ئاپەت بولغان رايوندا مەيدانغا كەلگەن ئىقتىسادىي زىيان ياكى ئۆلۈش، يارىلىنىش ئەھۋالى ھەققىدە خەۋەر بەرمىدى.